و اے بنت، اے بوتگ خلفاء راشدین رضوان اللہ علیہم اجمعین دورا۔ و حتی ہنونی دورا ہم اگر انصاف ببوتے او مسلمان، اگر اللہ کلام و اللہ رسول شریعت مطابقت قوم و ملکانی زندگی بگوستے، گڑا ہنو روچے تہا، یکیں روچے تہا ہما زر و مالے کہ پہ ناجائزیں صورتے مردم چہ حکومتی ادارہاں کشنت و برنت ہل و چل کننت، 1000، 2000، 10,000، لکھ، 2 لکھ، میلیون نہ، میلیارد، ارب، اربانی حساب روزانہ۔ و سالے تہا چنکر رو؟ اے اگر شریعت مطابق بہر بوتیں، گڑا اے حالت تئی ملک تہا ہم ہمے اہتت کہ کس ءَ را زکات زورگ ءِ شوق و ضرورت ہم پیش نیا۔ اے بوت۔ اے روایت بچار۔ ادا دو خبر بوت۔ گوستگیں باب ءِ تہا ما ہمے دی کہ مارا ہمے حکم انت کہ اللہ ءِ راہا خرچ بکنت پاک و صافیں مال، اے لگشیں چیز نہ، گوچڑیں چیز نہ، وتی حلالیں رزق و روزی ہما کہ پاک انت و بے عیب انت، چہ ہمائی اللہ ءَ را بدے، تو خدایا دیگا ئے۔ ید اللہ فوق ایدیہم۔ اللہ ءِ دست اے انسانانی دست ءِ برزا انت، سربرا۔ بے شک کہ آیت حدیبیہ ءِ موقع ءَ نازل بوتت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ بیعت ءِ وقت ءَ، بلے اے کل چیز بیعتانی حصہ انت۔ ما شما ہر یک مسلمانی او کلمہ اسلام ءِ وانگ ءَ اے قول کرتا و عہد کرتا گوں وتی رب ءَ کہ آئی ہر حکم مننے۔ عدی ابن حاتم رضی اللہ عنہ ءِ قصہ ءَ گوش دار۔ اے واجہ گوشی کہ کنت عند النبی صلی اللہ علیہ وسلم، روچے من رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ محضر ءَ و آئی خدمت ءَ موجود اتوں۔ فجاءه رجلان، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ خدمت اقدس ءَ دو مردم اہتنت۔ احدهما یشکو العیل، یکے گزران ءِ تنگی ءِ گپ ءَ ات، یا رسول اللہ، ما تنگ و ترش بنت، ما گشنگ ایں، لنگڑ ایں، بے پچ و پوشاک ایں، ہمے پہ تنگی و ترش بی ءِ قصہ کو۔ والآخر یشکو قطع السبیل۔